ہک توں ہوویں، ہک میں ہوواں، ݙوجھا چن دی چوݙہویں رات ہووے۔ نہ توں ٻولیں، نہ میں ٻولاں، بس ڳل ڳل دے وچ ملاقات ہووے۔ اوئے دھاڑ اوئے، اتنی سوہݨی شہزادی سواری ہے، اے نامراد ہیندے پچھوں لڳے ودن۔ جیڑھا آمدے ہیندے پچھوں لڳا ودے۔ ہیکوں کڈھو۔ اوئے ساݙی سواری ہے، ساکوں عزت نال چئی پئی ودی ہے ہر جاہ تے۔ ݙکھ سکھ دی ساتھی ہے۔ اے منحوس پتہ نہیں ایندے پچھوں لڳ کیوں ڳن۔ جیڑھا آمدے ایکوں ویچو، ایکوں کڈھو۔ اوئے ساݙی سواری ہے، ساکوں چئی ودی ہے۔ پیو ݙاݙے دی نشانی ہے، تریجھی پیڑھی کنے آئی کھڑی ہے۔ پہلے میݙے ݙاݙے کنے آئی، ول میݙے پیو کنے، ہݨ آ ڳئی میݙے کنے۔ میں ݙیوݨے پتر کوں، لیکن پتر میݙا ایندا دشمن ہے۔ ہیکوں ݙیکھے ویندا، ہیکوں بھا لڳ ویندی ہے۔ لڳس بھا۔ 100 دفعہ آکھیم ایندے بارے برا نہ سوچا کر۔ اے سمجھ میݙا پیو ہے۔ ہنیں دی سمجھ نہیں آمدی جو ہنیں دا کریندا کیا ہے۔ انہیں کنوں کوئی شے کھمدے، کوئی حصہ وی لیسے انہیں کنوں۔ ایندے دشمن پئے ڳن۔ سمجھو، ایندے دشمن نہیں، میݙے دشمن ہن۔ او چل اوئے، منحوسا، ایندے اُتے پیر نہ رکھیں۔ بے غیرتا، تیکوں شرم نہیں آندی؟ اے گھن، جلدی کر، اے صفائی کر۔ چل، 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 جلدی کر۔ چوکھا اینکوں صاف کریسو، صاف کر کر تے تساں ایندا رنگ لاہ ݙتے وے۔ چنڳا بھلا موٹر سائیکل ہوندا، بلکہ چنڳا بھلا کݙاں ہوندا موٹر سائیکل ہے۔ تے میں تاں اینکوں جیڑھے دا ڄایا، میں اینکوں ایویں ݙٹھیم۔ اے تاں اونویں دا اونویں ہے۔ اساں ٻڈھے تھیوݨ آلے سے، اے اونویں دا اونویں ودے۔ ابا، اینکوں کݙاں وچیسیں؟ وے منحوسا، وے مکالا تھیوی، اپݨی منہ ݙٹھی، تیݙے منہ کنوں تاں سوہݨا ہے موٹر سائیکل، روز اینکوں چھتریندیں، اے گھسیے جو اے گھس ویندے، اے لوہا کݙاہیں نہیں گھسدا۔ پتر، اے تریجھی پیڑھی اچ آئے کھڑے، اے سمجھ، اے امدا پئے وراثت ہے۔ میݙے ݙاݙے میݙے پیو کوں ݙتا، میݙے پیو میکوں، تے میں ہݨ تیکوں ݙیساں۔ تے میں اینکوں کباڑ والے کوں ݙیساں۔ تے میں تیکوں سدھا ویلݨے اچ ݙیساں۔ نہ تیݙی ڳڑ بݨنی ہے، نہ ککو، نہ تیݙی رو نکلنی ہے۔ ہݙیاں دا چورا تے گوشت دا قیمہ کتیاں کوں پاوݨے۔ ایندے بارے کݙاہیں برا نہ سوچیں۔ ایندے بارے برا سوچو، سمجھو اپݨے پیو دا سر تکی کھڑیں توں۔ اوئے، اے میݙا پیو ہے، پیو۔ اے بس، اے تیݙا پیو ہے، اے میݙا ݙاݙا ہے۔ میکوں ابا، میکوں ڳالھ سݨ، میں جݙاہیں ݙاݙے کوں ٻاہر چھک تے وینداں، ولا میں اینکوں پیدل چھک تے آمداں۔ میں جتھوں کے ٹپداں، لوک میݙے تے کھلدن، ڳالھیں کریندن۔ اے وے لعنت پوی تے پٹرول پویندے، پٹرول پیسو ایندے وچ تے اے چلسے نا۔ ساری زندگی کݙاہیں نہیں رکیا، ایندا پٹرول نہیں مکیا تے کݙاہیں نہیں رکیا۔ جیلے تساں ویندے وے بندے، بندے ودے تے پٹرول مک ویندے ودے، پیدل چھک تے ویندے۔ اڳوں کھڑے پیو نا، پیو پویسے پٹرول، پمپ تیݙے پیو دا ہے۔ میں ایہو جی ڳالھ ہی کائنی۔ جیں ویلے میں چھکینداں، میݙے نال پتہ نہیں اینکوں کیا دی کاوڑ ہے۔ ہوں ویلے بند تھی ویندے۔ میں اینکوں مونڈھے تے چا تے آمداں۔ میں ابا، ایݙے ݙیکھ۔ اینکوں ویچ ݙے ابا، میݙی ڳالھ من۔ اینکوں ویچ، اینکوں ویچ تے کوئی ٻیا کوئی چنڳا جیہا موٹر سائیکل اوئے، اوئے مردارا، ایندے بارے نہیں سوچݨا۔ پہلے ونڄ میکوں ویچ آ، میکوں منڈی لا آ۔ توں میں کنوں آزادی حاصل کر، بعد اچ ہیں کنوں آزادی حاصل کریں۔ ایندی جیویں پیو ماں دی خدمت کریندی ہے، ایندی ایویں خدمت کیتا کر پترا۔ اے عزت دی سواری ہے، ݙکھ سکھ دا ساتھی ہے۔ اے میکوں پیو ݙاݙے دی یاد آندی ہے، جیلے انہیں کوں ݙیہداں نا، میݙا بہشتی پیو یاد آ ویندے۔ بہرحال، میں جیں ویلے ہیکوں ݙیکھداں، میݙا دل کریندے میں ہیکوں چا تے کدی نہر اچ سٹ آواں۔ تیݙے پیو دی سنڄاݨ نہیں پئی امدی، توں ول میݙا ہئیں وی کائنا۔ سݨی، توں بے غیرت ہئیں۔ ہاں، میں بے غیرت ہاں، میں او بے غیرت ہی ٹھیک ہاں۔ میں ہیہو جے موٹر سائیکل کنوں تاں میں پیدل ہی ٹھیک ہاں۔ اوئے، چپ کر، کر، کہاڑی نال سر لاہ رکھیساں۔ میݙا سر لاہویں، ہیکوں کجھ نہ آکھیں۔ ہیکوں، میں ہیکوں کجھ، میں تاں کجھ نہیں آکھݨا۔ ہیکوں کجھ نہیں آکھݨا، ہیکوں کجھ نہیں آکھݨا۔ میں تیݙی لت بھن رکھیساں، ایندے بارے برا نہیں تو نکل ونڄ۔ نکل توں منحوسا، نکل ونڄ توں، نکل ونڄ۔ میں نکل ونڄاں، ہیکوں نہ کڈھیں توں، ہیکوں میݙی اکھیں کنوں پرے کر۔ اے میکوں کائنی بھمدا، جیں ویلے میں اندر وڑداں، میݙے سامݨے کھڑا ہوندے، میݙا دل کریندے میں سل چا تے یا ہیکوں ماراں یا آپ کوں ماراں۔ ماریا تاں نہیں کݙاہیں اپݨے سر اچ سل۔ ہاں، اوئے اپݨا سر پاڑ تے کہیں پاسے نکل ونڄ۔ کیوں ان دشمن بݨی وے میݙے پیو ݙاݙے دا؟ ہاں؟ پیو ݙاݙے دی کوئی نشانی ہوندی ہے، کوئی نایاب چیز ہووے۔ سن 47 دا موٹر سائیکل رکھی ودے۔ میری بےعزتی نہ کروا۔ ہݨ دور بدل ڳئے، ہݨ پتہ نہیں کیہو کیہو جے موٹر سائیکل آ ڳئے۔ 10، 10 لکھ روپے دا موٹر سائیکل آ ڳئے، توں او 10 روپے دا موٹر سائیکل حالی رکھی ودیں۔ اوئے لعنتیا، میں 10، 10 لکھ والے موٹر سائیکل وی گھن سڳداں، لیکن او یاداں تاں کائنی نا۔ ٹھیک ہے، ایویں کر، اے بُتھا تھی ڳئے نا، میں وی تاں بُتھا تھی ڳیا۔ میکوں وی کڈھ ݙے ٻاہر۔ گھروں ڳلی چوں دھکے ݙے تے ٻاہر کڈھ۔ لوکیں کوں پتہ لڳے جو نوجوان نسل جیڑھی نکھتی ہے نا، پیو ݙاݙے دی دشمن ہے۔ میری ڳالھ سُݨ ابا، اے جیڑھا موٹر سائیکل ہے نا، توں نا اینکوں شام سویرے چٹا کر اینکوں توں۔ وے میݙا وس نہیں چلدا، میں اینکوں گھول تے پیواں۔ سُݨی، میݙا ایندے تے جند ہے، جند۔ بس، تیݙی اے جند ہے، میکوں اے زہر لڳدے۔ تے ایہا کھمدا کیوں نہیں، کیوں نہیں زہر کھمدا وے؟ کھا تے مر ونڄ وے نامرادا، نہ میکوں پچی کر وے ٻڈھیپے اچ۔ ہݨ بکواس بند کر، نہ تاں میں تھی کھلیاں نال آ ویسیں تے سو تے ونڄ تے ولا بھل ویساں۔ اے گھن کپڑا، ایکوں صاف کر، رم صاف کر، بالکل ہی نیٹ کر ݙے، بلکہ اے سرف کھڑی، چل ایکوں دھو۔ جتنی خدمت توں ہیں موٹر سائیکل دی کریندی نا، اتنی خدمت توں میری ماں دی کریں ہا، او تیکوں دعاواں ݙیوے ہا۔ او شودی روندے روندے ہی دنیا توں کوچ کر ڳئی ہے، تیرے ہیں موٹر سائیکل دے پچھوں۔ وے مکالا تھیوی، موٹر سائیکل دے پچھوں کائنا، جݙݨ او جنت نصیب کرے تیݙی ماں کوں، ایہا موٹر سائیکل دے پچھوں میݙے ٻیٹھی ہوندی ہئی تے ساری وستی دی سیر کریندے ہاسے، لوک ریساں کریندے ہن، ریساں۔ مکالا تھیوی، تیݙے ݙکھ کنوں مر ڳئی ہے۔ سُݨی؟ میݙے ݙکھ کنوں کائنا، تیݙے ہیں موٹر سائیکل دے ݙکھ کنوں مری ہے۔ اے سنبھال اپݨا موٹر سائیکل۔ بکواس میں اینکوں آپ دھو، میں نوکر کائنی تیݙا۔ لعنتیا، بے غیرتا، بے شرما۔ ایجھی اولاد آ ڳئی ہے جیندی خاطر اساں سارا کجھ برباد کر ݙتے۔ اے اولاد ہی ساݙی چھوٹی جئی ہک چیز کوں نہیں برداشت کریندی۔ کل کوں تاں میکوں گھروں کڈھ ݙیسن۔ لعنتی نامراد، در پھٹے تیݙا منہ، منحوسا، ڄمدا نہ مر ڳیوں۔ تیکوں کوئی نہیں ہتھ لا سڳدا جے تک میں جیندا ہاں۔ انہیں دیاں قبراں میں کھٹیندن، بے غیرتیں دیاں۔ توں اتھے ہی راہوݨے۔ اے ݙیکھو سائیں، اے ہے وے نایاب موٹر سائیکل ہے بالکل۔ اے سائیں، نواب صاحب نے میݙے پر ݙاݙے کوں ݙتا موٹر سائیکل ہے۔ اچھا۔ جی ہاں، ٻہوں قیمتی موٹر سائیکل ہے وے سائیں اے۔ ایندا مطلب ہے قدیمی شے رکھی کھڑو۔ جی ہاں، نایاب چیز ہے۔ لوک پرے پرے کنوں نا سارا ایہو موٹر سائیکل ݙیکھݨ کیتے آمدن۔ واقعی نایاب ہے یار۔ جی جی۔ اے پیر رکھݨ والی جاہ ہی کینی۔ سر، اتنا پراݨا جو ہے، نواب صاحب دے دور دا ہے۔ میݙے پر ݙاݙے کوں ݙتا ہے نواب صاحب۔ اے سٹینڈ ہی کینی سی۔ سائیں، بس جیڑھا کجھ ہے تہاݙے سامݨے ہے، ایہو کجھ ہے، ݙیکھ گھنو تساں۔ میں کوئی لکائی تاں کینی کھڑا۔ واقعی یار، توں جیڑھا میکوں موٹر سائیکل ݙکھائی نا، میں اڄ تک کتھائیں نہیں ݙٹھا۔ ہاں۔ اے واقعی نایاب چیز ہے۔ اوئے میرا سائیں، اے کوئی عام موٹر سائیکل نہیں، نایاب موٹر سائیکل ہے، نایاب۔ اے انٹیک چیز ہے، اور ایہو جیہاں چیزاں تاں ہݨ آوݨ ہی بند تھی ڳئے نے۔ اور اے موٹر سائیکل اساں عجائب گھر وچ کھڑاؤں نا کتھائیں گھن تے 500 روپے ٹکٹ لؤں، دھڑا دھڑ لوک ݙیکھݨ آسن ایں موٹر سائیکل کوں۔ جی ہاں، خاص موٹر سائیکل ہے، خاص۔ اے ݙاݙا میݙا ایویں سمجھ گھنو کہ بھئی نواب صاحب دا خاص بندہ ہا۔ اے ولا انہیں، نواب صاحب تے خود چڑھدے ہن۔ ولا انہیں خوش تھی تے ݙاݙے میݙے کوں موٹر سائیکل ݙتا نے ایہو۔ تساں موٹر سائیکل ویچݨ کیتے میکوں گھن آئے وے یا ہیندیاں تعریفاں سݨاوݨ کیتے گھن آئے وے؟ اوئے سائیں، تعریفاں سݨیساں تاں ہیندا ریٹ ودھسے۔ بہرحال اے ہݨ تاں ݙیکھ گھنو، اے جو وی ہے تہاݙے سامݨے ہے وے سائیں۔ چلو۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ہیندا میں تہاکوں ݙیساں، اونویں تاں 7000 دا ہے، لیکن میں تہاکوں 8000 ݙے سڳدا ایندا۔ اوئے سائیں، اتنا نایاب تے اتنی انٹیک چیز ہے، 7000 تے 8000۔ اوئے میری ڳالھ سݨو سوہݨا، میں اے عام موٹر سائیکل کائنی ہے۔ اے ݙیکھو، ولا اے میں موٹر سائیکل ویچ تے نا سائیں، میں اپݨی معشوق کیتے سرائیکی کانٹے گھنݨے ہن، ہک سونے دی چین گھنݨی ہے، مندری گھنݨی ہے، بس اتنے میکوں پیسے ݙے ݙیو، اے ترئیے چیزاں آ ونڄن۔ بس اے موٹر سائیکل تساں گھن ونڄو، تساں اے موٹر سائیکل اگر گھن ونڄو نا، ہک تساں موت دے کھوہ اچ تساں چلیسو نا، ٻاہر میں لکھ کھڑیسو کہ انٹیک اور نایاب موٹر سائیکل، 500-500 ٹکٹ ݙیو تے لوک تہاݙے کنے ݙیکھݨ آسن ایکوں۔ بے قدرا جوان ہے بھائی توں، اتنی انٹیک تے نایاب چیز دا 7 توں 8000 ݙیسیں۔ اوئے بد نصیب ہیں توں، اور میں تیکوں خوش نصیب بݨاوݨ چاہناں، ایہو جیہا نایاب موٹر سائیکل ݙے تے۔ کجھ تاں پیسے ودھا۔ یار، میکوں اتنے سمجھ آمدن۔ آکھیں تے میں 100، 200 ٻیا ودھا سڳدا۔ نہ تاں بس۔ 100، ابا۔ جی سئیں۔ ابا۔ کون ہے میں سئیں؟ او ابا، اے میرا یار ہے۔ تے اے میں نا کݙاں دا میں کوں آہدا ودا ہم۔ سارے گھرے نا جیڑھا موٹر سائیکل کھڑے، نواب دے دور دا ہے۔ ہاں۔ اے والا میکوں آکھے، جو میکوں ݙکھا تاں سہی کیڑھا موٹر سائیکل ہے۔ اے موٹر سائیکل ݙیکھݨ ہے۔ سوہݨا، اے او موٹر سائیکل ہے، نواب صاحب ایندے تے سواری کیتی ہے۔ تہاکوں پتہ ہے نا، سرائیکستان دا شہزادہ نواب صادق صاحب میرے ݙاݙے کوں ݙتا ہا اوں۔ جی ہاں، گفٹ ہے۔ ایہے تعریفاں میں پہلے ہی کنوں سݨی کھڑا۔ جی ہاں۔ تساں مہربانی کر تے ٻیاں تعریفاں نہ کرو، نہ میݙے کن پکاؤ۔ بھائی جان، میں کوئی ایندا یار کینوی، اے میکوں گھن آئے ویچݨ واسطے، میں ہاں کباڑیا۔ اوئے یار، کیوں لڑویندیں توں ساکوں، پیو پترے کوں؟ کیا دا یار اوئے؟ کیا دا یار؟ او بھائی، ڳالھ سݨ، توں ہیں کباڑی، تیݙے نال ساݙا جھیڑا نہیں بݨدا، کیونکہ توں اندر آیا کھڑیں، او گھن آئے تے توں ہیں، ٹھیک ہے؟ چل، توں ونڄ، میں بخت دا تخت لہینا، تیݙی مہربانی۔ اگر تساں ویچݨا ہووے، ولا میکوں ݙسے جو۔ ویچݨ دا ناں نہیں گھننا، چل۔ ہاں بھائی، منحوسا، تیکوں 100 دفعہ آکھیم، ہیں بارے غلط سوچیں وی نہ، تے توں میݙے دشمن کوں گھن آئیں، او وی کباڑی کوں۔ اوئے کباڑی تے نامراد تیکوں پتہ ہے، ٹکے ٹوکری چیز کوں کر ݙیندن۔ اوئے ابا، کباڑی کہیں نہیں، میکوں آکھے، میکوں گھر گھن چل، او موٹر سائیکل دا ݙکھا، میں کوں تعریفاں کرنا ہم۔ میکوں کیا پتہ، اتھاں کرا تے نامراد میکوں پھسا ویسے۔ او خواب لدھا، ایندے گھر موٹر سائیکل کھڑے، توں کتھوں جڑا پچھوں لڳا ودیں، پچھوں لڳا ودیں، ہیکوں ویچ، ہیکوں ویچ۔ آخر کار اپݨی اڄ پوری کر ݙتی۔ اوئے میکوں موت کیوں نہ آئی، جیویں تیݙی ماں مر ڳئی ہے، میں ہی مر ونڄاں ایہو ݙیہاڑا ݙیکھݨ کنوں پہلے۔ لعنتیا، نکل، نکل ہݨ، نکل۔ خبیثا، میں تاں ہیکوں ݙو پشتیں توں بچائی کھڑاں۔ تے توں میݙے مرݨ دا تاں انتظار کریا، میݙے جیندے جی کوں وچیندا پئیں۔ اے میݙی جند ہے۔ توں پریشان نہ تھی، میں مر تاں سڳداں، تیکوں ویچݨ کائنا ݙیساں۔ اچھا نجو، ہݨ ݙس، توں آہدی پئی ہاویں کہ میں تیرے نال ہک ٻہوں وݙی فرمائش کرݨی ہے۔ او یار، توں میری جان منگ، تیرے واسطے جان حاضر ہے، جان۔ اے فرمائشاں کیا چیزاں ہوندن؟ پوری جان دی خواہش کریندا کائنی، جان حاضر ہے، جان۔ تے ݙس نا یار، بھلا کیا چاہیدا ہے تیکوں؟ حکم کر۔ میں اڄ تیرے نال ڳالھ کرݨ آئی ہاں۔ میرے نال توں تاں روز ڳالھ کریندی، لیکن اڄ کوئی ٻئی ڳالھ ہے۔ اچھا۔ ہاں۔ حکم کرو۔ اڄ اے ڳالھ ہے، میکوں ہک انگوٹھی بݨوا ݙے سونے دی، ہک سونے دی چین بݨوا ݙے، تے او سرائیکی جھمکے نہیں ہوندے جیڑھے سوہݨے سوہݨے جے؟ سرائیکی کانٹے۔ سرائیکی کانٹے ہوندے نا؟ ہاں، سرائیکی جھمکے یا سرائیکی کانٹے۔ ہاں، سرائیکی جھمکے، سرائیکی کانٹے اڄ کل دا یار دور ہے نا۔ انہیں ترے چیزیں دے وچوں کوئی ہک شے منگیں۔ مندری منگ گھدی توں، سونے دی چین منگ گھدی، ولا توں سرائیکی جھمکے منگ گھدی۔ میری ڳالھ سݨ، اے ݙیکھو، ہک شے منگ، ݙوجھی ڳالھ اے ہے، آرٹیفیشل دا دور ہے۔ اصل چیز کوئی پئی ودا ہووے نا، ڈاکو پئے ویندن، ولا او آ تے بندے کوں ماری ویندن، سارا سامان لاتھی تے ویندن پئے۔ میں نہیں چاہندا۔ پتہ، چپ کر، بݨوا تے ݙے، جھمکے، کانٹے، جیڑھے وی ہن میکوں بݨوا تے ݙے، میکوں پسند ہن ڈھیر سارے۔ ولا توں ترے چیزاں منگ گھدی، میݙے کوئی سنارے دی دکان ہے یا میں کوئی ڈکیت ہاں؟ بھاویں ہے تے بھاویں نہیں، میکوں بݨوا تے ݙے، بݨوا۔ اچھا، اچھا، میری ڳالھ سݨ۔ اے ݙیکھ، میں پتہ کیا آہدا؟ میں تاں نالے سائیں ڳالھ، میکوں نہ بݨوا تے ݙے۔ جݙوں تک میں بݨوا تے نہ ݙیسی، میکوں جھمکے، کانٹے وغیرہ، اے چین، انگوٹھی، میں اتوں تاݨی تیرے نال کیا نہ لیساں۔ میری ڳالھ تاں سݨ میری جان۔ اے ݙیکھ، اے جیڑھیاں چیزاں توں آہدی ٻیٹھی نا، اے پتہ ہی چوکھے دے ہن، اے اتنے دے ہن، میں آپ کوں ہی ویچ ݙیواں، اے ولا وی میں اے چیزاں کائنا آمسن۔ سونا اڄ کل پتہ ہی کتھاں پڄا پئے؟ اسمان تے پڄا پئے سونا۔ تے سونے کوں ہتھ لاوݨ ایویں ہے جیویں بجلی دے بورڈ کوں ہتھ لاوݨ ہے۔ اچھا، میری ڳالھ سݨ۔ جی۔ اسمان تے تاں کائنی ہوندی سونا، اے تاں دکان وچ رکھا ہوندے۔ میں رکھا دکان تے ہوندے۔ ہاں تاں توں گھن تے آن ݙے نا، میں سویر دا کیا آکھیندی ٻیٹھی ہاں۔ یار میری ڳالھ سݨ، میں تیکوں مارݨ نہیں چاہندا۔ پتہ کیا ہے، توں جیں ویلے میکوں مریسی؟ میں نہیں مارݨ چاہندا۔ توں میکوں آکھے میں تیکوں مارݨ نہیں چاہندا۔ میں نہیں مارݨ چاہندا، جیں ویلے توں اے چیزاں پاتی ودی ہوسیں، خدا نہ خواستہ ڈاکو ݙیکھ گھنن، ہیں، تیکوں اے تیرے کول والیاں، چین تے اے انگوٹھی سونے دی لہندے ہوئے تیکوں دمبوک مار ݙیون تے توں اتھائیں کر پھڑکی پئی ہوویں، میں تاں تیکوں ݙیکھ تے مر ویساں۔ اے ڈاکوئیں دی جرات ہے، میکوں مریسن، میں مار ݙیساں ڈاکوئیں کوں۔ او تاں ٹھیک ہے، توں ڈاکوئیں کوں مار ݙیسیں، لیکن اے ݙیکھ، انہیں ترئیں دے وچوں نا ہک چیز منگ۔ اے ڳالھ سݨ، جھمکے وی رہݨ ݙے، سونے دی چین وی رہݨ ݙے، مندری تیکوں میں بݨوا ݙینا۔ نہیں، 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 نہیں۔ نہیں، میکوں جھمکے چاہیدن، میکوں سونے دی چین چاہیدی ہے، میکوں انگوٹھی وی چاہیدی ہے۔ میکوں کائنی پتہ، میکوں کوئی سمجھ نہیں آندی پئی، میکوں ترئی چیزاں چاہیدن۔ ٹھیک ہے نا؟ سمجھ کیوں نہیں آندی پئی؟ توں اپݨے دماغ دے وچ سوچ کہ بھئی اے ترئے چیزاں، اچھا ڳالھ سݨ، ایں کر گھندوں آپاں۔ میری ڳالھ سݨ۔ ہاں۔ میری ڳالھ سݨ۔ سݨاؤ۔ میرے دماغ وچ کیا سوچاں؟ میرے دماغ وچ اے چیزاں، میکوں میرے کانٹے، میرے کہنا چین، میری انگوٹھی، میرے دماغ وچ ایہا، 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 میکوں بݨوا تے ݙے۔ میری ڳالھ سݨ، اب پتہ میں کیا کرݨا؟ آپاں ایویں کر گھندوں، پہلے تیکوں انگوٹھی بݨوا ݙینا، ولا 5-6 سال دے بعد ولا تیکوں چین بݨوا ݙیساں، ولا 5-6 سال دے بعد ولا تیکوں کانٹے بݨوا ݙیساں۔ ہاں، ڳالھ مک ڳئی۔ 5-6 سال، 5-6 سال، 5-6 سال، 5-6 سال، میں مر نہ ویساں ولا؟ اللہ نہ کرے توں مریں، توں مرسیں تے میں ولا زندہ رہساں؟ بس توں مر ویسیں۔ میں یار، اچھا میں وی نہیں مردا، توں وی نہ مر۔ بہرحال میری ڳالھ سݨ، ہک شے آکھ، جیڑھی شے آکھ میں تیکوں اوہا گھنا ݙینا تیکوں میں، اور میں گھنا وی تیکوں اے مہینے دے اندر اندر ݙیساں۔ بس اے ڳالھ ہے کوئی؟ میکوں کائنی پتہ، میں کجھ نہیں ڄاݨدی۔ میکوں اے چیزاں گھن تے ݙے، اگر نہیں گھن تے ݙیندا، میں زہر کھا تے مر ویساں۔ اوئے یار، زہر تیرے دشمن کھاون۔ نجو، اوئے یار، ڳالھ تاں سݨ۔ کوئی ہک شے منگ گھن، توں تاں پوری دکان منگ گھدی سنارے دی۔ میں کوئی بھلا وݙا میں شیخ زاید ہاں جو ساریاں چیزاں میں تیکوں گھنا ݙیساں؟ اوئے یار نجو، ڳالھ تاں سݨ۔ ہاں، کون ہے منحوسا؟ موٹر سائیکل چوری۔ او چاچا، ہک رک، ڳالھ سݨ۔ او رک تاں سہی۔ توں کالا تھیویں، میں کوں اپݨے موٹر سائیکل بغیر نماز دے وضو کیتے ہتھ نہیں لڳا۔ تے توں کوں پلیت، پلیت۔ او چاچا، میں تاں وضو کر تے آیا۔ او چاچا، حوصلہ تاں کر، ڳالھ تاں سݨ۔ او ڳالھ تاں سݨ۔ کیا سݨاں؟ توں میرا دشمن ہے۔ او چاچا، ہک منٹ پہلے ڳالھ تاں سݨ۔ چپ وے، چپ، چپ۔ اے میرے پیو ݙاݙے دی نشانی کوں توں چوری کرݨی۔ تیݙا پتر بھیڄس، آکھے ابا گھر کائنی، ونڄ تے موٹر سائیکل چھک آ۔ میرا پتر بھیڄس، ہاں؟ کوڑ، کوڑ۔ میں کوڑ کتھاں مریندا پیاں؟ کوڑ۔ کیا تھی ڳیا ابا؟ ابا، کیا تھی ڳیا؟ کیا تھی ڳیا؟ کیا ہے؟ او جا یار، اے ݙس یار۔ موٹر سائیکل چوری کریندا پیا۔ موٹر سائیکل، موٹر سائیکل چوری کریندا پیا۔ تیری اتنی جرأت؟ سارے پیو ݙاݙے دی نشانی توں چوری چھکے توں۔ او چاچا، رک، ہک رک، رک۔ ݙس، ݙس، ہاں۔ اے خود بھیڄس کہ ونڄ تے موٹر سائیکل چھک، مارݨ پئے ڳئی۔ میں تیکوں بھیڄے، میں تیکوں بھیڄے؟ ٻیا خود تاں بھیڄے، ہݨ مکری کھڑی۔ چپ کر ہݨ۔ میں تیکوں بھیڄے؟ توں ایݙے منہ کر تے ڳالھ کر نہ، اوݙے کݙے ویندیں؟ ہاں۔ ہاں، ہیں کوں پچھ ݙیکھ۔ توں آکھی بھائی کوں۔ ایݙے منہ کر تے ڳالھ کر نا۔ چل توں نکل، نکل۔ اے لعنتیا، تیکوں شرم نہ آئی؟ توں اپݨے گھر دی اپݨی خود بے عزتی ودا کرویندیں۔ اوئے تیݙے پیو ݙاݙے دی نشانی ہے تے توں اوکوں ہݨ چوری پیا کرویندا ہاویں۔ اے منحوسا، میکوں زہر ݙے ݙے۔ اگر تیݙا اتنی اے دشمن بݨ ڳئے تاں میں مر ونڄاں، ایکوں ونڄ تے لیلام کر ݙے۔ لیکن نہیں، میں تیݙے ہݨ گھر اچ رہساں وی کائنا۔ تیکوں اے موٹر سائیکل پسند کائنی نا، پیو ݙاݙے دی نشانی تیکوں پسند کائنی۔ اوئے پیو ݙاݙے دیاں یاداں جیویں نہیں بھلایاں ونڄ سڳدیاں، انہیں دی نشانی کوں وی نہیں بھلایا ونڄ سڳدا، نہیں ضائع کیتا ونڄ سڳدا۔ ٹھیک ہے میرا پتر، توں ڄاݨ تے تیرا گھر، میں اپݨا اے موٹر سائیکل چھک تے میں کہیں ٻئی جاہ تے ویندا پیاں۔ ہک پاسے تھی ونڄ۔ ابا، ابا نہ ونڄ ابا۔ کائنا، تیں میری ڈھیر کیتی ہے یار۔ پہلے توں کٻاڑے والے کوں گھن آئیں، ہݨ توں چوری کرویندا پیا ویں۔ اوئے تیکوں پتہ ہے، جیلے چار دیواری کہیں دے اندر کوئی ٹپ تے ونڄے، کتنی وݙی بے عزتی ہوندی ہے۔ تے اپݨیاں بے عزتیاں توں اپݨے ہتھیں نال کرویندا کھڑیں۔ ابا میکوں معاف کر ݙے ابا۔ ایݙے ݙیکھ ابا، ابا توں گھر چھوڑ تے نہ ونڄ۔ نہ توں ونڄ، نہ تیرا موٹر سائیکل ونڄے ابا اتھوں کر۔ ابا کھڑا ایکوں، کھڑا ابا، نہ۔ اڄ توں بعد توں موٹر سائیکل دے بارے اگر توں برا سوچیو، تاں تیں سمجھو میرے بارے برا سوچیا۔ نہ، نہ ابا، نہ۔ میں توں ہیں موٹر سائیکل دی حفاظت کریساں ابا۔ جیویں توں ایندا خیال کریندیں، میں ایندا خیال کریساں ابا، اے تاں نایاب چیز ہے۔ اساݙے ݙاݙے پر ݙاݙے دی نشانی ہے ابا۔ تے ابا، توں گھر چھوڑ تے نہ ونڄ۔ اے ابا جیویں تیکوں پیاری ہے، اے اڄ توں بعد اے میکوں وی اونویں پیاری ہے۔ توں مکاری کریندا کھڑیں۔ کائنا ابا، کائنا۔ صحیح سچ؟ میکوں قسم ہے ابا تیرے سر دی۔ ابا، بس میکوں پیارا موٹر سائیکل ہے۔ اوئے جیویں پیا پتر، اے وݙیاں دیاں نشانیاں ہوندین، جیویں وݙے اپݨے ساݙے یادیں چوں نہیں نکلدے، اے ہنیں دے چیزیں کوں ݙیکھ تے اپݨیاں یاداں مٹا گھندوں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے ابا، بس اڄ توں بعد جیویں توں میرا ابا ہیں، اے میرا ݙاݙا ہے۔ ٹھیک ہے؟